بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىزنىڭكى نۆۋەتتىكى سانىدا تەۋھىد ۋە ئۇنىڭكى ھاياتىمىزدىكى ئەمەلىيىتى دېگەن تېمىنى توختىلىمىز. مەن قېرىندىشىڭلار ئوبۇلقاسىم ئەھمەدى، پروگراممىمىزنىڭ بۈگۈنكى ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قاراجىم بولىدۇ. مۇھەممەد يۈسۈپ قاراجىم، پروگراممىمىزغا خوش كەلدىڭ. خوش بولدۇم، رەھمەت. ئەمەلىيەتتە بۇ تەۋھىدنىڭ ئەھمىيىتى بىر قانچە يىللاردىن بۇرۇن تەكرارلىنىپ كېلىۋاتقان بىر تېما بولغان بولسىمۇ، لېكىن كۈنىمىزدە يەنە نۇرغۇنلىغان مەسىلىلەرنىڭ بارلىقى، خەلقىمىزنىڭ تەۋھىد چۈشەنچىسىنىڭكى ناھايىتى ئاجىزلىقىنى ھېس قىلغانلىقتىن، بۇ پروگراممىنى قايتا بىر يېڭىلاپ، ھاياتىمىزدا ھەممە بىر تەۋھىد روھى جانلانغان بولسا دېگەن ئۈمىد بىلەن بۇ پروگراممىنى باشلاپ ئولتۇرۇپتىمىز. مۇشۇ تەۋھىد دېگەن نېمە دېگەندىن بىر پروگراممىمىزنى باشلاپ كەتكەن بولساق، قېنى مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا ئەشرەفىل مۇرسەلىن، سەييىدىنا مۇھەممەد ۋە ئالا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. ئەمدى تەۋھىد دېگەن قىسقا تەرىپ بىلەن دېسەك، ئەمدى تەۋھىد ئاللاھ تائالانىڭ يەككە يېگانە ئىلاھ، رەب، پەرۋىشچى ئىكەنلىكىنى ئېتىقاد قىلىش، شۇنىڭغا ئېتىقاد قىلىش ۋە ئىبادەتنى ئاللاھ تائالانىڭ ئۆزىگە قىلىش ۋە ھېچقانداق نەرسىنى ئاللاھ تائالاغا ئوخشاتماسلىق. ئەمدى بۇ، مۇشۇ تەرىپ تەۋھىدنىڭ ئۈچ تۈرىنى ئۆز ئىچىگە ئالغان تەرىپ ئەمدى. ئەمدى تەۋھىد ئۈچ تۈرلۈك بولىدۇ شۇ. تەۋھىد رۇبۇبىيە، تەۋھىد ئۇلۇھىيە، تەۋھىد ئەسما ۋە سىپات. تەۋھىد رۇبۇبىيە شۇ نېمە، ئاللاھ تائالانىڭكى بىردىنبىر ئىگە، بىردىنبىر ياراتقۇچى، پەرۋىشچى، رىزىق بەرگۈچى ئىكەنلىكىنى ئېتىقاد قىلىش. ئەمدى ئاللاھۇ خالىقۇ كۇللى شەي ۋە ھۇۋە ئالا كۇللى شەيئىن ۋەكىل دەيدۇ، مەسىلەن. ئاللاھ ھەر نەرسىنى ياراتقۇچىدۇر ۋە ئۇ ھەممە نەرسىگە ھامىيدۇر، ھەممە نەرسىگە ھامىيدۇر. ئىككىنچى، تەۋھىد ئۇلۇھىيە، ئىبادەتلەرنى ۋە دۇئانى، ھەرقانداق بىر تىلەكنى ئاللاھ تائالاغىلا قىلىش. ئەمدى لا ئىلاھە ئىللا ھۇۋە، لا ئىلاھە ئىللا ھۇۋە ئەنە فەئبۇدنى ۋە ئەقىمىس سالاتە لىزىكرى دەيدۇ مۇسا ئەلەيھىسسالامغا، مەسىلەن. مەندىن باشقا ھېچقانداق ئىلاھ يوق. ماڭىلا ئىبادەت قىلغىن ۋە نامازنى مېنى زىكىر، مېنى ياد ئېتىش ئۈچۈن ناماز ئوقۇغىن دەيدۇ، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالامغا دېگەن، يەنى ئىبادەتنى ئاللاغا قىلىش. ئۇنىڭدىن كېيىن تەۋھىد ئەسما ۋە سۈپات، ئاللا تائالانىڭ ئىسىم سۈپەتلىرىنى، ئاللا تائالانى ھېچقانداق بىر مەخلۇقاتقا، ھېچقانداق نەرسىگە ئوخشاتماسلىق. ئەمدى لەيسە كەمىسلىھى شەيئۇن ۋە ھۇۋەس سەمىئۇل بەسىر دەيدۇ. ئاللا ھېچ شەيئى ئاللاغا ئوخشىمايدۇ. ئاللا ھەممىنى كۆرۈپ تۇرغۇچى ۋە ھەممىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر. ئەمدى تەۋھىد، مۇشۇ تەۋھىدنى بۇ بىلىپ قويۇشلا ھېساب ئەمەس، بىلىپ قويۇشلا ھېساب ئەمەس، ئېتىقاد قىلىشلا ھېساب ئەمەس. مۇشۇ تەۋھىد بويىچە ياشاش ۋە تەۋھىد چۈشەنچىسى بويىچە، تەقەززاسى بويىچە ياشاش، ھاياتىمىزنىڭ ھەممە ساھەلىرىگە مۇشۇنى تەتبىق قىلىش تەلەپ قىلىنىدۇ. ئەمدى تەۋھىد تەقەززا قىلىدىغان ناھايىتى مۇھىم ئۈچ نەرسە بار، مەسىلەن. ھېچقانداق نەرسىنى ئاللا تائالادىن بەك ئۇلۇغلىماسلىق، يەنى ئاللا تائالانى ھەممىدىن بەك ئۇلۇغلاش دېگەنلىكتە ئەمدى. ئىككىنچىسى، ھېچقانداق بىر كىشىنى ئاللا تائالادىن بەك سۆيمەسلىك، يەنى ئاللانى ھەممىدىن بەك سۆيۈش دەيدۇ. ۋەللەزىنە ئامەنۇ ئەشەددۇ ھۇببەن لىللاھى دەيدۇ ئايەتتە. ئىمان ئېيتقانلار، مۇئمىنلەر ئاللانى ھەممىدىن بەك ياخشى كۆرىدۇ دەيدۇ. زاتەن پۈتۈن سۆيگۈلەرنىڭكى ئالدىدا ئاللانىڭ سۆيگۈسى بولمىسا، ئىمان تولۇقلانمايدۇ ئەمدى. ئۈچىنچىسى، ئاللا تائالادىن باشقىسىغا ئاللا تائالاغا ئىتائەت قىلغاندەك ئىتائەت قىلماسلىق. يەنى ئاللا تائالاغا ھەممىدىن بەك ئىتائەت قىلىش، يەنى ئەفەغەيرەللاھى ئەبتەغى ھەكەمە دەيدۇ، مەسىلەن، ئاللانىڭ ئايەتتە. ئىتائىتىنى ھەممە ئىتائەتنىڭ ئۈستىگە قويۇش. ئۈستىگە قويۇش، يەنى مەن ئاللا تائالادىن باشقا ھۆكۈم قىلغۇچى ئىستەمدىمەن دېگىن، ئى رەسۇلۇللا، مۇشرىكلارغا دەيدۇ. دېمەك، مۇشۇ ئۈچ نەرسىگە بەك دىققەت قىلىش كېرەك ئىكەنچە. ھېچقانداق مۇھەببەت ئاللا تائالانىڭ مۇھەببىتىنىڭ ئۈستىگە قويۇلماسلىق، ھېچقانداق ئىتائەت ئاللا تائالانىڭ ئىتائىتىدىن يۇقىرى بولماسلىق ۋە ئۈمىد، رىجا، قورقۇش، ئۇلۇغلاش، مۇشۇنىڭدىمۇ ئاللا تائالادىن بەك ئۇلۇغلىماسلىق، ھېچقانداق، ھەممىدىن ئاللانى بەك ئۇلۇغلاش دېگەنلىكتە ئەمدى. مۇشۇ ئۈچ نەرسە، شۇ ئۈچ تەۋھىد، مۇشۇ ئۈچ نەرسىگە بەك دىققەت قىلىش كېرەك ئىكەن ئەمدى ھاياتتا. توغرا. ئەۋۋەل بۇنى ھەقىقەتەن بۇ تەۋھىد ھەممە نەرسىنىڭكى بېشى ئەمدى. مۇشۇ ئىنساننىڭكى تەۋھىدى ساغلام بولسا، قالغان ھاياتتىكى ئېلىپ ماڭغان ئىش ئىزلىرىمۇ گۈزەل بولىدىغان گەپكەن. تەۋھىدتە ئېزىپ كەتسە، قالغان ئىشلىرىمۇ ھېلىقى تۆشۈكچىلىك سۇ كۆتەرگەنگە ئوخشاش، ئاخىرىتىمۇ ئەسقاتمايدىغان گەپكەن. ئەمدى ئەمەلىيەتتە سىلەر دېگەندەك بۇ تەۋھىدنىڭ ئەقساملىرى بەك مۇھىم. بۇ تەۋھىدى ئۇلۇھىيەت، تەۋھىدى رۇبۇبىيەت، تەۋھىدى سىپات، ئەسما سىپات. بۇلارنىڭ پەرقىنى نۇرغۇنلار ئايرىيالمايدۇ. ھەتتا مەككە مۇشرىكلىرىنىڭمۇ بۇ تەۋھىد رۇبۇبىيەتكە ئىنكار قىلمىغان. ئىنكار قىلمىغان، ئاللا ئاسمان زېمىننى كىم ياراتتى دېسە، ئاللا تائالانىڭ ياراتقانلىقىنى دەيدۇ. ئەمما تەۋھىدى ئۇلۇھىيەتكە كەلگەندە، ئىبادەتنى جايىدا قىلماي، مۇشرىكلەرگە چوقۇنۇپ، بۇتلارغا چوقۇنغان ئەھۋالدا بولىدۇ. ھەقىقەتەن بۇ ئىنساننىڭكى ھاياتىدا بەك مۇھىم نەرسە. بىر ھەدىستە ھېلىقى نېمە بار يەنە؟ ھەدىس بىتاقە دەپ، قىيامەت كۈنى پۈتۈن ھېلىقى ئىنسانلارنىڭ نامە ئەمەل يېزىلغان دەپتەرنى بىر يەرگە ئەكەلگەندە، ئىنساننىڭ كۆزى يەتمىگۈدەك يەرگە يوغان دەپتەرلەر، پۈتۈن سىجىللار، ئاشۇ قىلغان ئىش ھەممىسى قەيت قىلىنغان دەپتەر. شۇنداق قورقۇپ تۇرغان ۋاقتىدا شۇ تەۋھىد كەلىمىسى يېزىلغان، شاھادەت كەلىمىسى يېزىلغان بىر كارتنى بېرىدىكەن، شۇنىڭ بىلەن ھەممىدىن بېسىپ چۈشكەنلىكىنى دەيدۇ ئەمدى. شۇنداق بولۇش ئۈچۈن ئىنساننىڭ شۇ بۇ دۇنيادا ئاشۇ تەۋھىد چۈشەنچىسى ۋە تەۋھىدنىڭكى ھاياتىدىكى تەقەززاسى بويىچە ياشاش. تەتبىقلىنىشى بۇ كۈچكە ئىگە بولىدۇ. ئۇنداق بولغاندا، بىز مۇشۇ تەۋھىدنىڭكى ھاياتىمىزدىكى ئەھمىيىتى، پايدىلىرى ھەققىدە بىر چۈشەنچە بەرگەن بولسىلا. ئەمدى تەۋھىد ئىبادەتلەرنىڭ جەۋھىرى، ئىماننىڭ يادروسى دېدۇققۇ، مەسىلەن، تەۋھىدسىز قىلىنغان ئەمەل ئىبادەت قوبۇل بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن تەۋھىد يەنە پۈتۈن ساماۋىي دىنلارنىڭكى ئورتاق چاقىرىقى. ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە كەلگۈچە پۈتۈن پەيغەمبەرلەرگە كەلگەن دىن شۇ، ئاللا تائالانى بىر دەپ ئېتىقاد قىلىڭلار، ئىبادەتنى ئاللانىڭ ئۆزىگىلا قىلىڭلار، ئاللانى ھېچكىمگە ئوخشاتماڭلار دېگەن مۇشۇ ئۈچ تەۋھىد بىلەن شۇنداق كەلگەندە، وما أرسلنا من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون دەيدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دەيدۇ، ئى پەيغەمبەر، سەندىن ئىلگىرى ئەۋەتكەن پەيغەمبەرلەرنىڭكى ھەممىسىگە ماڭىلا ئىبادەت قىلىڭلار، مەندىن باشقا ئىبادەت قىلماڭلار دەپ بۇيرۇدۇق دەيدۇ. دېمەك، پۈتۈن پەيغەمبەرلەرنىڭكى ئورتاق دەۋىتى. تەۋھىد ھەممە دىننىڭ، ساماۋىي دىننىڭ يادروسى ئەمدى. بۇ تەۋھىدسىز بولمايدۇ ئەمدى. ئەمدى تەۋھىد بۇ دۇنيادا ھىدايەت تېپىشنىڭ يولى، ئاخىرەتتە ئازابتىن قۇتۇلۇشنىڭ، جەننەتكە كىرىشنىڭكى ۋەسىلىسى، يولى. ئەمدى، الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون دەيدۇ. ئىمان ئېيتقان، ئىمان ئېيتىپ، ئىمانىغا شىرك ئارىلاشتۇرماي، ئاشۇ خالىس تەۋھىد بىلەن ئەمەل قىلغان كىشىلەر، أولئك لهم الأمن، ئۇلارغا خاتىرجەملىك، ئامانلىق، دۇنيا ئاخىرەتتە ئامانلىق، بولۇپمۇ ئاخىرەتتە دوزاختىن ئامانلىق بار، جەننەتكە كىرىدۇ. ئۇلار بۇ دۇنيادا ھىدايەت تاپقان كىشىلەر. يەنى تەۋھىدنىڭ ئەڭ چوڭ پايدىسى بۇ دۇنيادا ھىدايەت تېپىش، ئاخىرەتتە ئازابتىن قۇتۇلۇپ قېلىش. ئۇنىڭدىن باشقا ئەمدى تەۋھىد پۈتۈن ئەمەللەرنىڭكى ئالدىدا تۇرىدىغان ۋە تەۋھىدنىڭ ساۋابىنى ئىسلى دېگەنگە ئوخشاش، ھېلىقى تەۋھىد كارتى دېگەنگە ئوخشاش. بۇ كارت ھەممىسىنىڭ ئۈستىنىدە تۇرىدىغان بىر كارت ئەمدى. مۇشۇ كارت بولماستىن، پۈتۈن دۇنيا تولغۇچىلىك نەرسىنى سەدىقە قىلىۋاتايلى ئاللانىڭ يولىدا. ئاللانىڭ يولىدا جىھاد قىلىپ نەچچە قېتىم ئۆلتۈرۈلەيلى، نەچچە قېتىم شېھىت بولايلى. بىر بەكەردە مۇشۇ تەۋھىد بولمىسا ئەمدى. ھەقىقەتەن، ئاللا رازى بولسۇن. بۇ ھاياتىمىزدا ئەمدى تەۋھىدنى پۈتۈن كۆرۈرمەنلىرىمىزگە مۇشۇ تەۋھىدنى چوڭقۇر چۈشىنىشىنى، تەۋھىدنى ھاياتىدا ئۇنى تەتبىقلىشىنى تەۋسىيە قىلىمىز. مۇشۇ تەۋھىدنىڭكى ساغلام بولۇش ئۈچۈن مۇشۇنداق بىر قانچە نېمىلەر بار. مۇشۇ رىيالىدىن يىراق بولۇش، ھەتتا مۇشۇ قەلبى ساغلام بولمىغان ئادەمنىڭكى قىيامەت كۈنى قازىنالمايدىغانلىقىنى دەيدۇ. قەلب ساغلاملىقىنىڭكى بىرىنچى شەرتى شۇ تەۋھىد دەيدۇ. تەۋھىد. تەۋھىد كۈچلۈك ئادەم رىيا قىلمايدىكەن، شۆھرەتپەرەسلىك قىلمايدىكەن، مەنمەنچىلىك قىلمايدىكەن، كىبىر قىلمايدىكەن. ئۇ پەقەت ھەر ئىشنى رەببى ئۈچۈن، ئاللا ئۈچۈن، شۇنى رىزالىقىنى كۆزلەپ قىلىدىغان بولىدىكەن. يەنى بىر ئادەمنىڭ ئەڭ گۈزەل ئادەم بولۇشى شۇ ئادەمنىڭ تەۋھىدىگە باغلىق ئىكەن. تەۋھىدىگە باغلىق ئىكەن. تەۋھىدى مۇستەھكەم بولغان ئادەم ئاجايىپ ئېسىل ئىنسان بولىدىكەن. پەيغەمبەرلەرنىڭ ئەڭ ئۇلۇغ بولۇشى، ئەڭ ئېسىل ئادەملەردىن بولۇشى بۇنىڭ تەۋھىد چۈشەنچىسى يۇقىرى بولغانلىقتىن، ھاياتىدا شۇ تەۋھىدنىڭ تەقەززاسى بويىچە ياشىغانلىقتىن، جانابى ئاللا ھەممەيلەننى مۇۋەھھىدلەردىن قىلىۋەتسۇن. ئامىن. ئەمدى مۇشۇ تەۋھىدنى ھاياتىمىزدا قانداق ئەمەلىيلەشتۈرەلەيمىز، قانداق تەتبىقلىيالايمىز؟ مەسىلەن، بىز بايا دېدۇققۇ، تەۋھىدنى، مەسىلەن، ئۆگىنىپ قويۇش، ئېتىقاد قىلىشلا كۇپايە ئەمەس. تەۋھىدنى ھاياتىمىزدا ياشاش، پۈتۈن ھاياتنىڭكى دۇچ كەلگەن مەسىلىلىرىدە ياشاش ۋە ھايات ساھەلىرىنىڭ ھەممىسىدە تەۋھىد تەسەۋۋۇرى، تەۋھىد چۈشەنچىسى ۋە تەۋھىد تەقەززاسى بىلەن ياشاش. ئەمدى پەيغەمبەرلەر، ئەسلى دېگەندەك، پەيغەمبەرلەر بىرىنچى بۇ تەۋھىدنىڭكى بايراقدارلىرىدە ئەمدى ھەقىقىي چۈشەنگەن، شۇ بويىچە ماڭغان كىشىلەر. ئۇنىڭدىن كېيىن ساھابىلەر، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ساھابىلىرى تەۋھىدنى شۇنداق ياخشى چۈشەنگەن ۋە پۈتۈن دۇنيا ئەللىرىگە ئۈلگە بولغان زاتلار. ئەمدى مەسىلەن، مۇشۇ ساھابىلاردىن بىر قانچە مىسال كەلتۈرسەك بولىدۇ بۇنىڭغا. ساھابىلاردىن كەئب ئىبن مالىك رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزى قىسسە قىلىپ دەيدۇ ئەمدى ئۇ. 630-مىلادىيە يىلى مۇشۇ تەبۇك تەرەپتە سەئۇدى ئەرەبىستاننىڭكى ئاخىرقى چېگرىسىغۇ ئەمدى. ئاشۇ تەبۇك تەرەپتە رىملىقلارنىڭكى، خىرىستىيانلارنىڭكى ئاشۇ يەردىكى بەزى ئەرەب قەبىلىلىرىنى ئۆزىگە كەلتۈرۈش ئارقىلىق بىرلىشىپ مەدىنىگە ھۇجۇم قىلىدىغانلىقى بىر خەۋىرى ئاڭلىنىدۇ. قىلغاندىن كېيىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەبۇكقا جىھادقا چىقىشقا بۇيرۇيدۇ، نېمە قىلىدۇ؟ بىللە چىقىمىز دەيدۇ. ئۇ تەبۇك ئەمدى 678 كىلومېتىرلىق يەر. ھازىر ماشىنا بىلەن تېز ماڭسا 5، 6، 7 سائەتتە بېرىپ بولىدۇ. بۇرۇنقى زاماندا ھېلىقى ئۇلاغلار بىلەن بىر ئايدا ئاران بېرىپ بولىدىكەن ئەمدى. شۇنداق يازلىق ناھايىتى ئىسسىق ۋاقىت، مېۋىلەرنى ئۈزۈۋاتقان ۋاقىت، خورمىلارنى يىغىدىغان بىر ۋاقىتقا ئۇدۇل كەلگەن. شۇنداق ئىسسىق ۋاقىتتا، شۇنداق ۋاقىت بولغاندىكىن ئىنسانلار بىر سىنىلىدىغان ۋاقىتتا بۇ. شۇ چاغدا تەبۇك غازىتىغا رەسۇلۇللا بىلەن نۇرغۇن كىشى چىقىدۇ، چىقىدۇ. ئەمما كەئب ئىبنى مالىك يەنە ئۇ، يەنە ئىككى كىشى، ئۈچ كىشى چىقمايدۇ. ئەمدى مۇئمىنلەردىن مالا ئەمدى چىقمىغان. ئەمدى ئۇنىڭدىن مۇناپىقلاردىن نۇرغۇنىسى قېلىپ قالىدۇ ئەمدى. چۈنكى مۇناپىق توغرىسىدا سۆز كېلىپ قالدى. مۇناپىق ئەمدى مەككە دەۋرىدە مۇناپىق يوق. چۈنكى ئۇ چاغدا مۇسۇلمانلار مۇشرىكلاردىن قورقۇپ ياشايدىغان ۋاقىت. مەدىنە دەۋرىگە كەلگەندە ئىسلام دۆلىتى قۇرۇلدى، ئىسلام كۈچلەندى. مۇسۇلمانلار كۈچلەندى. بۇ چاغدا ئاۋۇ يەھۇدىيلارنىڭ ئىچىدىن مەن ئىمان ئېيتىپ قويدۇم دەپ قاپ كىرىۋالغانلار مۇسۇلمانلارنىڭ سايىسىدا جان ساقلاش ئۈچۈن، ئۆزىنى قوغداش ئۈچۈن يالغاندىن ئىمان ئېيتىپ قالغان مۇناپىقلار بەك جىقتى. شۇڭا مۇناپىقلارنىڭكى پەيغەمبىرىمىزنى بىئارام قىلغان تەرەپلىرى بەك جىق. مۇشۇنداق راھەت كۈنلەردە ناماز ئوقۇيدىغان ئىشلاردا ئۇنىڭدا بۇنىڭ سەپنىڭ ئالدىدا ئولتۇرىدىغان. ئەمما جىھاد قىلىدىغان، پۇل كېتىدىغان، جان كېتىدىغان، ھەل قىلىق پەيت كەلگەندە ئۆزرىلەرنى ئېيتىپ بارمايدىغانچە. شۇ چاغدا كەئب ئىبن مالىك رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇ، جىھادتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتىپ كەلدى. قايتىپ كەلگەندىن كېيىن، ئاشۇ 80دىن ئارتۇق مۇناپىق رەسۇلۇللانىڭ ئالدىدا ئاشۇ ئۆزرە ئېيتقىلى تۇردى. ئەمدى ئۇ چاغدا شۇ، ئاشۇ جىھادقا، ئەمدى مۇناپىقلار بىلىنىدۇ، ئەمدى ئاشۇ ھېلىقى قاتتىق كۈنلەردە رەسۇلۇللا بىلەن بولمايدۇ، راھەتلىك كۈنلەردە بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئاساسەن مۇناپىقلار بىلىنگەن ئەمدى. 80دىن ئارتۇق مۇناپىق كېلىپ، ئۆزرىلەرنى ئېيتىپ، ئانداقتى، بۇنداقتى، بالام كېسەللەپ قالغانتى، ئۆيەمدە قوغدايدىغانلار يوقتى، ئانداقتى، بۇنداقتى، شۇنداق دەپ ئۆزرىلەرنى ئېيتقاندىن كېيىن، رەسۇلۇللا، سىلەرنى ئاللاغا قويدۇم، ئاللا ئۆزى بىر تەرەپ قىلىدۇ دەپ ئۆزرىسىنى قوبۇل قىلىدىكەن-دە. ھېچقايسىغا ئاچچىقلىمايدۇ، نېمە قىلمايدۇ. ئەمدى ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ ئەنھۇغا نۆۋەت كەلگەن چاغدا ئۇ دەيدىكەن رەسۇلۇللانىڭ ئالدىغا كېلىپ، يا رەسۇلۇللا، مېنىڭ سۆزگە ناھايىتى ئۇستا ئىكەنلىكىمنى بىلىلا. مەن ھەر قانداق ئادەمنى قايىل قىلالايمەن. ھازىر مەن سىلىنى بىز بىر ئۆزرىلەرنى ئېيتىپ، سىلىنى قايىل قىلسام، سىلى مەندىن رازى بولاپ كېتىلا، قايىل بولىلا. لېكىن ئاللا مېنى بىلىدۇكى، مەن ئۇلاغمۇ بارتتى، ئىقتىسادىممۇ بارتتى، تېنىم ساقتى، شارائىتىم بارتتى، شۇنداق تۇرۇپ مەن جىھادقا چىقمىدىم. سەل قاراپ قالغان. سەل قاراپ قالدىم، مەن جىھادقا چىقمىدىم. ئەمدى مەن مۇشۇ راستىنى دەيمەن دېگەندىكىن رەسۇلۇللا، ماۋۇ راست گەپ قىلدى دەپ، سەن كەتكىن، سېنىڭ ئىشىڭنى ئاللا بىر تەرەپ قىلدى دەيدۇ. 50 كۈنگىچە مۇسۇلمانلار سالاممۇ قىلمايدۇ. شۇنداق بىر نېمە، ئۇنىڭدىن بىر مۇناسىۋەت ئۈزۈلىدۇ، جازالاش ئۈچۈنچە. 50 كۈندىن كېيىن بىر ئايەت چۈشۈپ، وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ إلى الله ثم تاب عليهم ليتوبوا إن الله غفور رحيم دېگەن ئايەت چۈشتى. مۇشۇ ئۈچەيلەنگە كەڭ زېمىن تار تۇيۇلدى. بۇلار ئاللاھتىن باشقا قايتىدىغان پاناھگاھ يوقلۇقىنى بىلدى. ئاللاغا تۆبە قىلدى. ئاللا تائالا بۇلارنىڭ تۆبىسىنى قوبۇل قىلدى دېگەندىن كېيىن، شۇ چاغدا رەسۇلۇللا خۇش بېشارەت بېرىپ، ئاللا سېنى كەچۈردى دەيدۇ. مۇشۇ يەردىكى ئەمدى بۇ يەردە مىسال كەلتۈرۈشىمىزدىكى، كەئب ئىبن مالىك رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى تەۋھىدى. كەئب ئىبن مالىك رەزىياللاھۇ ئەنھۇ بىر تەۋھىد دېدۇكى، ھەممىنى ئاللا ئۈچۈن قىلىش، ئاللا ئۈچۈن قىلىش، خاس ئاللا ئۈچۈن قىلىش دېدۇك. بۇ يەردە رەسۇلۇللا ئۈچۈن ئەمەس، رەسۇلۇللانى رازى قىلىش ئۈچۈن ئەمەس. بۇ يەردە رەسۇلۇللانى يالغاندىن رازى قىلالايمەن دېدى، رازى قىلالايدۇ. لېكىن ئاللا ئۇنىڭغا رازى بولمايدۇ، رەسۇلۇللانى ئالداپ يالغان ئېيتقانلىقىنى، چۈنكى دىلدىكىنى بىلىپ تۇرىدۇ. شۇڭا مەن سىزنى ھەرقانچە چىرايلىق گەپ قىلىپ قايىل قىلسام، سىلەر قايىل بوللا. بىراق ئاللا تائالا مېنى بىلىپ تۇرىدۇ، شۇڭا مەن ئاللاھتىن قورقىمەن دەپ راست گەپ قىلدى. مانا تەۋھىدنىڭ بىر ئىپادىسى. ئىككىنچى، ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭ بىر ۋەقەسى بولدى، يەنى ھادىسەتۇل ئىفك دەيدۇ ئەرەبچىدە، تۆھمەتكە ئۇچرىغان ۋەقە. بۇ بەنى مۇستەلىق غازىتى بولىدىكەن، ھىجرىيەنىڭ 6-يىلى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئايالىنى ئېلىپ چىقىدىكەن سەپەرگە. ئەمدى ئۇزۇن سەپەرلەر بولغاندىكىن، ئەمدى بۇرۇنقىلار شۇ ئاياللىرىنى ئېلىپ چىقىدۇ. ئاياللارمۇ ھەم بىر تەرەپتىن ماۋۇ ئارقا سەپتە تۇرۇپ، مۇجاھىدلارغا خىزمەت قىلىدىغان گەپ ئەينە. شۇ چاغدا سەپەردىن قايتىشتا، ئۇ نېمىنى، رەسۇلۇللانىڭ ئايالىنى ھېلىقى كاجۋا دەيدىكەن، مۇنداق تۆت ئادەم كۆتۈرىدىغان، مۇنداق بىر نەرسىنى كۆتۈرۈپ ماڭىدىكەن كاجۋىدا. بىر يەردە ناماز ۋاقتى كەلگەنلىكتە بىر يەردە توختاپ، نامازنى ئوقۇپ، نېمە قىلىپ، يەنە مۇنداق ماڭىدىغان گەپ، ئەمدى ئۇزۇن سەپەر بولغاندىكىن. بىر يەردە چۈشكەن يەردە بۇ كاجۋىدىن چىقىپ، بىر ھاجىتى ئۈچۈن بارىدىكەن، بېرىپ بوينىدىكى قىلادە دەيمىز، ھېلىقى بوينىغا ئاسىدىغان زىننەت نەرسىنى چۈشۈرۈپ سېلىپ، بۇلۇپكا دېگەننى چۈشۈرۈپ سېلىپ كېلىدىكەن. كېلىپ، ئۇنىڭكى كاجۇغا چىققانلىقىنى باشقىلار كۆرىدۇ. كاجۇغا چىقىقلىق، چىقىپ قارىسا بوينىدا يوق. شۇنىڭ بىلەن بىر تېز ئېلىپ كېلەي دەپ كېتىدۇ. ئۇنىڭ كەتكىنىنى كۆرمەيدۇ بېكىم. شۇنىڭدىن كېيىن ئۇ كەپ بولغۇچە كارۋان مېڭىپ كېتىدۇ. كارۋان مېڭىپ كەتكەندىن كېيىن شۇ تۇرۇپ قالىدۇ. كەچ ئەمدى. ئۇ كارۋانلارنىڭ ئادىتىدە كەينىدە بىر ئىككىسى مۇنداق مېڭىپ، مۇجاھىدلار ئۇنتۇلۇپ قالغان بىر نەرسىلەر بولسا، نېمە قىلىپ ئارقىسىدىن مېڭىپ قالغان ئىش باركەن، شۇ چاغدا سەفۋان كەپ قالىدىكەن ئارقا سەپتىن. سەفۋان كېلىپ قېلىپ، بىرسىنىڭ، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا يەردە كۈتۈپ ئولتۇرۇپ ئۇخلاپ قالىدىكەن. قىلغاندىن كېيىن يىراقتىن كۆرۈپ، شۇ ئائىشە رەزىياللاھۇ ئەنھا ئىكەنلىكىنى بىلىپ، ئۇنى ئويغىتىدىكەن. ئويغىتىپ، شۇنىڭ بىلەن ئاتقا مىندۈرۈپ، ئۆزى ئاتنى يېتىلەپ، ئارقىسىدىن ماڭىدىكەن نېمىنىڭ ئارىسىدا. ئەمدى ئۇ كاجۇدىن چىقىپ كەتكەننى، كاجۇنى كۆتۈرۈپ مېڭىشتا ئائىشە رەزىياللاھۇ ئەنھا ئۆزىمۇ ناھايىتى ئورۇق، ئەمدى ئۆزى شۇ 18 ياشلىرىدا بار ھەر ھالدا، 18، 19 ياشلىرىدا بار ۋاقىت ئىكەن. ئۆزى ناھايىتى ئورۇق. ھەم كاجۇ ئۇ كۆتۈرۈۋاتقان ئۇ نەرسە دېگەنمۇ، كاجۇ دېگەن يوغان بىر نەرسە، تۆت ئادەم كۆتۈرۈۋاتقان نەرسە. مۇنداق بىر ئورۇق، كىچىك ۋىجىك بېكىمنىڭكى ئىچىدە بولغان بولمىغانلىقى پەرقىنى بىلمەيدۇ ئەمدى. دەسلەپتە كەلگەندە كۆرگەن ئەمدى، كېيىن چىقىپ كەتكەننى كۆرمىگەندە بار دەپ ئويلايدۇ ئۇلار. كەلگەندىن كېيىن شۇنى ئابدۇللا ئىبنى سەلۇل دېگەن مۇناپىق بۇلاپ بېرىپتۇ، ئۇلار قانداق قىلسام مۇشۇ مۇناپىقلار مۇشۇ مۇسۇلمانلاردىن بىر يوچۇقنى تاپسام مۇسۇلمانلارغا زىيانكەشلىك قىلسام دەپ تۇرغان ۋاقىت. ئىككىيلەننىڭ كەلگىنىنى كۆرۈپلا، ھە، بۇلار ئىككىيلەن قېپتۇ، يامان ئىش قىپتۇ دەپ گەپ تارقىتىدۇ. گەپ تارقاتقاندىن كېيىن شۇنىڭدىن بۇ ناھايىتى تېز پۇرسەتنىڭ ئىچىدە پۈتۈن مەككىدە، مەدىنىدە تارقىلىپ، ئەمدى گەپ تارقىلىدۇ. ئۇ ئائىشە رەزىياللاھۇ ئەنھا ئۇ سەپەردىن كېلىپ، بىر ئاغرىپ قېلىپ، ئاتا-ئانىسىنىڭ ئۆيىگە كېتىدىكەن. ئۇ بىرەر ئايغىچە ئۇ خەۋىرىمۇ يوق، ئۇنىڭ بىخەۋەر، ئاڭلىمايدۇ ئۇنى. بىر كۈنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭ يېنىغا كېلىپ، «ئى ئائىشە، مۇشۇنداق گەپ تارقىلىۋاتىدۇ، نېمىڭىزدە، ھەققىڭىزدە. ئەگەر سىز ئەگەر پاك بولسىڭىز، ئاللا چوقۇم سىزنى ئاقلايدۇ. ئەگەر خاتالاشقان بولسىڭىز، ئاللاغا تۆبە قىلىڭ» دېگەندىن كېيىن، بۇ قاتتىق بۇلۇقلاپ يىغلاپ كېتىپتۇ بۇ. بۇ قاتتىق ئىزادا بۇ ئەمدى. بۇ مەن قانداق مۇشۇنداق دەيلا؟ مەن پاك تۇرسام دېگەندىن كېيىن، پاك بولسىڭىز، ئاللا سىزنى پاكلايدۇ، ئاقلايدۇ دەيدۇ. ئاتا-ئانىسىغا قارايدۇ. سىز نېمە دەيسىز؟ بىز ھېچنېمە دېيەلمەيمىز دەيدۇ. شۇنىڭدىن كېيىن ناھايىتى شۇنداق بىر ۋاقىت ئۆتىدۇ، يىغلايدۇ، كېچە-كۈندۈز يىغلاپ ئۆتىدۇ ئائىشە رەزىياللاھۇ ئەنھاچە. ئاندىن بىر ئايەت چۈشىدۇ، ئايەت چۈشۈپ، ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭ پاك ئىكەنلىكىنى، مۇناپىقلارنىڭ بېشى ئىبنى سەلۇلنىڭكى شۇ ئەندى پىتنە تارقاتقانلىقى توغرىسىدا، ئۇنىڭ قاتتىق ئازابلىنىدىغانلىقى توغرىسىدا ئايەت چۈشىدۇ ئەينەن. شۇنىڭدىن كېيىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭ قېشىغا كېلىپ، «مۇبارەك بولسۇن سىزگە، ئاللا سىز ھەققىڭىزدە ئايەت چۈشۈردى، سىزنى ئاقلىدى» دەپ كىرىدىكەن. كىرگەندىن كېيىن، ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭ ئانىسى، «يا قىزىم، تۇرۇڭ ئورنىڭىزدىن، رەسۇلۇللا كەلدى، ئورنىڭىزدىن تۇرۇڭ» دېسە، «ياق، مەن ئۇنىڭغا ئورنۇمدا تۇرمايمەن. چۈنكى مېنى ئاللا ئاقلىدى. مەن ئاللاغا مىننەتدار» دەيدۇ. يەنى مۇشۇ يەردە ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭ ئىمانى. ھەم رەسۇلۇللا، ھەم رەسۇلۇللا، ھەم ئۆزىنىڭ يولدىشى، ھەم ئۇ پۈتۈن ئۈممەتنىڭكى سەردارى. رەسۇلۇللاغا ئورنىڭىزدىن تۇرۇڭ دېسە، «ياق، مەن ئاللاغا. چۈنكى ئاللا ئاقلىدى مېنى.» مۇشۇمۇ تەۋھىدنىڭ ئىپادىسى ئەمدى ماڭا. تەۋھىد ۋايىغا يەتكەن بىر تەۋھىدنىڭ ئىپادىسى. ئۇنىڭدىن كېيىن، نېمە، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ خۇتبە ئوقۇۋاتىدۇ بۇ ياقتا، رەسۇلۇللا ۋاپات بولغان ۋاقىتتا، خۇتبىگە چىقىپ تۇرۇۋاتقاندا، نېمە، ئۆمەر ئىبنى خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ ناھايىتى ياخشى كۆرگەنلىكتىن رەسۇلۇللانى، ئۇ ئۆلۈپ كەتتى دېگەن خەۋەرگە ئىشەنگۈسى كەلمەي، كىم رەسۇلۇللانى ۋاپات بولدى دېسە، مەن ئۆلتۈرىمەن ئۇنى دەپ ئاچچىقلاپ شۇنداق كېلىپتۇ. كەلگەندىن كېيىن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ توختاپتۇ دەپ خۇتبىنى باشلاپ، كىمكى ئاللاغا ئىبادەت قىلغان بولسا، ئاللا ئاخىرغىچە مەڭگۈ ھايات. ئەگەر كىمكى مۇھەممەدكە ئىبادەت قىلغان بولسا، مۇھەممەد ۋاپات بولدى، تۈگىدى، دەيدۇ. يەنى مۇشۇ يەردىكى مۇشۇ گەپ ئەمدى، مۇشۇ گەپ ھەقىقىي بىر تەۋھىدتىن چەپچەپ چىققان گەپتە، دۇنيادا ئىككى دانە دوست بولسا، تارىختىن بىر مۇشۇ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ ئىككىيلەننىڭ دوستلۇقىغا ھېچقانداق دوستلۇق تەڭ كەلمەيدۇ. ئەڭ قاتتىق كۈنلەردە بالىلىرىنى ئاشۇ يەردە ئائىلىسىنى قاپقاپ، رەسۇلۇللا بىلەن ئاشۇ ھىجرەتكە، ئاشۇ ھالاكەتلىك شۇ يولغا، مەسىلەن، بىللە، بالىلىرىنى قاپقاپ بىللە ئاشۇنداق سەپەر قىلغان، ھەتتا ئاشۇ غاردا رەسۇلۇللا قاتتىق ھېرىپ كەتكەندىن كېيىن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ قۇچىقىدا ئۇخلاپ قالدى. ئۇخلاپ قالغاندا، ئاشۇ ئەتراپىدا يىلان چىقىدىغان يەرلەر باركەن، ئاشۇ يەرگە كۆڭلىكىنى پارچىلاپ، ھەممە تۆشۈكلەرنى ئېتىپ، بىر دانە تۆشۈك قالغاندا كۆڭلىكى يەتمىگەندىن كېيىن قولىنى تۇتۇپ تۇرۇپ، ئاشۇنداق چىقىپ قالمىسۇن دەپ، قولىنى چېقىۋالغاندىن كېيىن، شۇ كۆزىدىن ئىختىيارسىز ياش چىقىپ، رەسۇلۇللانىڭ مەڭزىگە تامغاندىن كېيىن، شۇ يەردە ئويغىنىپ، نېمە بولدى دېسە، يىلان چېقىۋالدى دېدى. ئانا ئاشۇ يەردە، ئانا شۇ نېمە قىلىپ قويغان، دەۋا سىلاپ قويدى، شۇنىڭ بىلەن ئوڭشالدى دېگەن گەپ ئاينى. يولدا كېتىپ بېرىپ، بىر يەردە بىر سۈت، ئۇسساپ كېتىپ، بىر يەردە بىر چوپاننىڭ قېشىغا ئۆتۈپ كەتكەندىكىن، بىر سۈت ئۈرتكەن، بىر قاچا سۈت. رەسۇلۇللا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ ئىچكىنى، ياق، ئىچمەيمەن، قەتئىي ئىسلى ئىچمىسە مەن ئىچمەيمەن دەپ تۇرىدىكەن. رەسۇلۇللا ئىچىدىكەن، ئىچىپ، ئەمدى سەن ئىچكىن، ياق، ئىسلى ئىچىپ، ئىسلى دەپ. ئىچىپ بولغاندىن كېيىن رەسۇلۇللانىڭ ئىچكىنىنى كۆرۈپ مېنىڭ ئۇسسۇلۇقۇم قاندى دەيدۇ. دېمەك، ئەمدى بۇ قاتتىق ياخشى كۆرگەنلىكنىڭ بىر ئىپادىسى، قاتتىق ياخشى كۆرگەنلىكنىڭ مۇشۇ رەسۇلۇللا ئىچسە، مەن، بىز ئىنسانلاردىن بولىدىغۇ، مەسىلەن، مۇشۇ بالامنىڭ قورسىقى تويسا، مېنىڭ قورسىقىم تويغاندەك بولىدۇ دېگەندەك نېمىلا بولىدۇ، مەسىلەن. شۇنداق ياخشى كۆرىدىغان زات شۇ چاغدا مۇھەممەدكە ئىبادەت قىلغان بولساڭلار، مۇھەممەد كەتتى، ۋاپات بولدى، ئاللاغا ئىبادەت قىلغان بولساڭ، ئاللا ئاخىرغىچە مەڭگۈدۇر دېگەن گەپنى ئېيتىدىغان گەپ. نېمە؟ بۇ تەۋھىدنىڭ تەقەززاسى، ھەقىقىي تەۋھىد. يەنە بىر ئايال رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، ئۇ رەسۇلۇللا خېرىدار ئۆتكەن بىر ئايالغا ئالاي دەپچە. نېمە قىلسا، ئۈچ-تۆت بالىسى بار ئايالكەن. ياق، مەن تەگمەيمەن دەيدىكەن. تەگمەيمەن دېگەن ھەيران قالدى بىر كىشىلەر. بۇ قانداق سىز رەسۇلۇللاغا بىر ئايال بولۇشنى، دۇنيا ئاخىرەتتىكى مۇشۇ شەرەپكە نېمە قىلىشنى شۇنداق ئارزۇ قىلىپ يېتەلمەيدىغانلار بار، سىز نېمىشقا ئۇنىمايسىز دېسە، بۇنىڭ سەۋەبىنى مەن دەپ بەرسەم، مېنىڭكى ئۈچ-تۆت بالام بار. بالىلارغا قارىمىسام، تېخى بولمايدۇ. بالامغا قارىسام، رەسۇلۇللانىڭ خىزمىتىنى مۇكەممەل قىلالمايمەن. رەسۇلۇللا بىلەن، رەسۇلۇللانىڭ خىزمىتىدە بولسام، بالىلارغا قارىيالمايمەن. ئۇ چاغدا مەن مەسئۇلىيەتنى ئادا قىلالمىغان، ئاللانىڭ ئالدىدا نېمە دەيمەن؟ ئۇ باشقا شۆھرەت، نېمە قىلىش، ئۇ شەرەپ، مالىمۇ ئويلىماي، ئاللانىڭ ئالدىدا نېمە دەپ جاۋاب بېرىمەن دېگەن. شۇ ئايالنىڭ قەلبىدىكى ما تەۋھىدتە. ئۇنىڭدىن كېيىن ئۇمەر ئىبنى خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ۋاقتىدا تۇيۇقسىز خالىد ئىبنى ۋەلىدنى ۋەزىپىسىنى ئېلىپ تاشلايدىكەن-دە. خالىد ئىبنى ۋەلىد بىلىمىز، يەنە ئاللانىڭ قىلىچى دەگلىك قانداق نېمە، پۈتۈن جەڭلەردە شۇ غەلىبە قىلىدىغان شۇ. نېمىشقا تۇيۇقسىز ۋەزىپىسىنى ئېلىۋاتقاندىن كېيىن بۇ خالىد ئىبنى ۋەلىد ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قېشىغا كېلىپ، مېنى نېمىشقا ۋەزىپەمدىن ئېلىۋاتىسەن دېسە، مەن سېنى بەك ياخشى كۆرىمەن دېگەن. تامام ياخشى كۆرىسىز، ياخشى كۆرگەن نېمە مۇناسىۋەت، نېمىشقا ۋەزىپەمدىن ئېلىۋاتىسەن دېگەندىن كېيىن، ئۈچ قېتىم ئايدا دېگەن توختاپتۇ. بۇ يەردە ئىنسانلاردا نۇسرەت، غەلىبە خالىدتىن كېلىدۇ دەيدىغان بىر چۈشەنچە بولاپ قالدى. بۇ شىرك بۇ. شۇڭا بۇنىڭدىن قۇتقۇزۇش ئۈچۈن غەلىبىنىڭ ئاللاھتىن كېلىدىغانلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن سېنىڭ ۋەزىپەڭنى ئېلىۋاتتىم دېگەن قايىل بولىدىكەن. ئۇنىڭ خالىد ئىبنى ۋەلىد ۋەزىپىسىدىن ئېلىنىپ كەتكەن بولسىمۇ، ئۇ فەتھىلى بولۇۋاتقان، ئىسلام شەھەرلىرى ئېچىلىۋاتقان، مۇسۇلمانلار يەنە غەلىبە قىلىۋاتقان، قىلغانكەن، مۇسۇلمانلار ئېڭىدىمۇ، ھە، نۇسرەت ھەقىقىي ئاللاھتىن كېلىدۇ دېگەن مۇنداق. بىر بەندىگە تاقىلىپ قالماسلىق دېمەك. مانا تەۋھىد، مانا مۇشۇلارنىڭكى ھاياتى مانا بىزگە ئەڭ ياخشى ئۈلگىدە. بىز مۇشۇنداق ياشىيالىساق، ھاياتنىڭ پۈتۈن ساھەلىرىدە ئاشۇنداق بىرىنچى ئاللاھنى دەپ، بىرىنچى ھەر قانداق ئىشتا ئاللاھ دەپ. مەسىلەن، بىر چوبان نېمىكى قوي بېقىۋاتقان بىر بالىنىڭ قېشىغا كېلىپ سىناش ئۈچۈن، رەسۇلۇللا، ما بىزگە قويدىن بىرنى سېتىپ بەرسەڭ بولمامدۇ بىزگە؟ دېسە، بۇنىڭكى، نېمىنىڭكى، بۇ مېنىڭكى ئەمەس، ئىگىسى بار دېگەن. بۆرە يەپ كەتتى ياكى ئۆلۈپ كەتتى دېسەڭ بولدى دېسە، مەنغۇ پۇلغىغۇ شۇنداق ئېھتىياجىم بارتتى. ئانداق دېسەمغۇ ئىشىنىدۇ ماڭا. لېكىن ئاللاھچۇ دەيدۇ مەسىلەن-دە. ھەر قانداق نەرسىدە ئاللاھنى بىرىنچى ئورۇندا قويۇش شۇ تەۋھىد ئەمدى. ئاشۇنداق ياشىيالىساق، ماشائاللا، مۇبارەك بولسۇن بىزگە ئەمدى. ئاللا رازى بولسۇن، ھەقىقەتەن بۇ ھاياتىمىزدا تەۋھىد رولى بەك چوڭ نەرسە. شۇ تەۋھىدنىڭكى تەقەززاسىنى ياشالىغاندا، ئاباي يۇقىرىدا دېگەندەك، دۇنيالىقىمىزمۇ، ئاخىرەتلىكىمىزمۇ گۈزەل بولىدۇ. شۇڭا مۇشۇ ھېلىقى تەۋھىدنىڭكى بىر دۈشمەنلىرى بار. بىرىنىڭ بىرى شۇنداق شىرك، شۇنىڭغا ئوخشاش شىركى ئەسغەر، رىيا. رىيا. بولۇپمۇ مۇشۇ رىيا بولىدىكەن، ئىنساننىڭ تەۋھىدى مۇكەممەل بولمايدىكەن. شۇڭا ھېلىقى ئەبۇ ھۇرەيرىنىڭ قىيامەت كۈنى ئۈچ تۈرلۈك ئادەمنىڭ ئۈستىدىن ھۆكۈم قىلىدىغان بىر ھەدىسنى ئېيتىدىغۇ. خوش. ئەڭ ئەۋۋەل شۇ مۇجاھىد، ئاللا يولىدا ھاياتىنى تەقدىم قىلغان كىشى. ئاندىن كېيىن، قىسقا ئېيتساق بۇ ھەدىسنى، ئالىم، قارىيلار، ئۈچىنچىدىن، جەمئىيەتنىڭكى بايلىرى پۈتۈن ھاياتىنى مۇنداق ئېھسان بىلەن ئۆتكۈزگەنلەر. ئەمما ئاشۇنىڭدا ھېلىقى ئىخلاص بولمىغانلىقتىن، تەۋھىدى مۇكەممەل بولماي، ئازراق بىر رىيا بولۇپ قالغانلىقتىن، شۇنداق دوزاخقا تاشلاڭلار دېگەن ھەدىس كېلىدۇ. ھەقىقەتەن چوچۇيمىز ئەمدى بۇ گەپتە. ئەلۋەتتە. بۇ ئاللا يولىدا جاننى بەرمەك، ئاللا يولىدا تاپقان مېلىمىزنى بەرمەك، ئاللا يولىدا ئوقۇماق ئاسان ئەمەس. ئەمما مۇشۇ تەۋھىد مۇكەممەل بولمىغاندىن كېيىن ئۇ نەرسە يارىمىدى، ئىشقا يارىمىدى دېگەن گەپ. شۇڭا بۇ تەۋھىد بىزنىڭ ئىشقا يارىغۇدەك بولۇش ئۈچۈن مۇشۇنداق تەۋھىدىمىزنى بۇزۇپ تاشلايدىغان، تەۋھىدىمىزنى ئاجىزلاشتۇرىدىغان تەرەپلەرنى بىز دىققەتتە ئالماقىمىز لازىمكەن. ھەقىقەتەن پروگرامما ياخشى بىر دەرس بولدى دەپ قارايمەن. ئاللا تائالا ھەممىمىزنى ۋە كۆرۈرمەنلىرىمىزنى ئۇنىڭدىن تولۇق پايدىلانغىلى نېسىپ قىلسۇن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كۆڭۈل قويۇپ ئاڭلىغىنىڭلار، كۆرگىنىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. كېيىنكى سانلاردا قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير خوش سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.